الآن راح ناخذ بعض الأمثلة. Example 5.22. Let star be a binary operation on n, defined by a star b equal a plus 2b for all a b belong to n. Is operation star associative and commutative؟ هنا عندنا هذا المثال بعملية اسمها ستار على مجموعة الأعداد الطبيعية، معرفة بالشكل التالي. أريد نشوف أنه هذه العملية هي عملية تجميعية أو هي عملية إبدالية. راح نجي نحل هذا الشيء. أول شيء عندنا العملية ستار، يعني هسه لو عندنا A و B ذن عددين موجودين في مجموعة الأعداد الطبيعية n. أريد نشوف أنه ال A ستار، طبعا عندنا ال A ستار B هي A plus 2B. هذه العملية معروفة بهالشكل. زين، حتى نشوف أنه أول مرة العملية هذه هي شنو؟ عملية تجميعية، فلازم عندي كم عنصر؟ عندي A و B و C لأن ينتمن إلى مجموعة الأعداد الطبيعية n، ولازم يحقق هذا الشرط، شرط أنه ال A start يكون B star C يساوين له ال A star B يكون star C. زين، ناخذ أول جانب ونحاول نشوف راح نحصل من هذا. زائد 2 B ستار C، وهذه هي تساوي لنا ال A زائد 2 في B زائد 2 C. بالنتيجة راح نحصل على أنه ال A زائد 2 B زائد 4 C. هذا الجانب الأول. شوف الجانب الثاني، ال A ستار B الكل ستار C. هذا شو يساوي لنا؟ يساوي لنا ال A ستار B زائد 2 C. بعدين راح نفك هذا الجانب، راح يكون عندنا A زائد 2 B، وهنا عندنا 2 C. إذا نشوف أنه ستار ودبل ستار هذين معادلتين شو بيهن؟ ما متساويات. يعني هنا عندي ال A ستار B ستار C لا يساوي لنا ال A ستار B ستار C، لأنه ما متساويات. من هنا توصلنا أنه ستار is not associative. نجي على الجانب الثاني، أريد نشوف ستار شنو؟ commutative. هسه نفترض أنه عندنا A و B ينتمن إلى
مجموعة الأعداد الطبيعية. شو نريد نبرهن؟ إنه A ستار B يساوي B ستار A. هذا اللي نريد نبرهنه. بما أنه ال A ستار B يساوي A بلس 2B و ال B ستار A يساوي B بلس 2A، وهذا واضح أنه ال A ستار B لا يساوي ال B ستار A، ومن هنا حصلنا أنه ال star is not commutative operation. يعني إذا نكتب operation. هسه نجي إلى مثال آخر. هذا المثال عندنا به عمليتين ستار والدايمن، معرفتين على مجموعة الأعداد الطبيعية، ونريد نشوف أنه العملية ستار هي عملية توزيعية بالنسبة للعملية دايمن. Example 523. Let star and diamond be a binary operation on n defined by a star b equal a plus 2b and a diamond b equal a b square for all a and b belong to n respectively. Is operation star distributive with respect to operation diamond؟ هسه راح نشوف هذا. طبعا أول شي عندي عملية ستار، شو تساوي لنا A زائد 2B، والعملية دايما تساوي لنا AB سكوير. هسه نريد نبين انه الستار، يعني حتى نشوف انه من جهة اليسار انه ال A ستار، طبعا هنا لكل A و B ينتمي إلى مجموعة أعداد طبيعية. نريد نشوف ستار A B دايما C لازم يساوي لنا A ستار B دايما A ستار C. يعني حتى نشوف انه عملية ستار تتوزع على عملية الدايمن من جهة اليسار. فهسه اول شي راح نوجد ال A ستار B دايمن C، هذا يساوي لنا A plus 2B دايمن C، وهذا شي يساوي لنا A plus 2B C سكوير. هذا أول اتجاه. هنشوف الاتجاه الثاني. الاتجاه الثاني عندنا A ستار B دايمن A ستار C. ال A ستار B هو ال A
زائد 2 بي. طبعا دائما نخليها هسه راح نخلي هنا A زائد 2 C. بعدين راح نقول انه ال A زائد 2 B في A 2 C الكل سكوير. ومن هذا راح نشوف انه A ستار B دائما C لا يساوي A ستار B دائما A ستار C، لأن واضحات منين هذه المعادلة لا تساوي هذه المعادلة اللي هي ستار ودبل ستار. بالتالي وصلنا إلى هذه النتيجة. إذن star is not distributive with respect to diamond from left side. هسه ناخذ الاتجاه الثاني اللي هو right side. نفس الفكرة B diamond C star A يساوي B star A diamond C star A. هذا اللي نريد نبينه. راح ناخذ جانب الأيسر ونحاول نحصل نتيجة، وبعدين نوجد الجانب الأيمن ونشوف النتيجة مالته هل هي مطابقة. طبعا البي دايما سي هي تبقى نفسيتها، الاي راح تصير زائد 2A، لأن البي دايما هم بي سي تربيع زائد 2A. هذا هو الاتجاه الأول. الاتجاه الثاني البي ستار A دائما سي ستار A، هذا يساوي لنا B زائد 2A دائما C زائد 2A. بعدين هنا الأول اللي هو B زائد 2A في الثاني اللي هو C زائد 2A، هذا مفرد قوة 2. طبعا نبين المعادلة 1 لا تساوي معادلة رقم 2، أو معادلة ستار لا تساوي معادلة دبل ستار، ومنها راح نحصل على أنه المعادلة خلنا نفترضها هذه واحد، المعادلة 1 equation 1 is not true، معناته أنه star is not distributive with respect to diamond from right side. وهذا برهنا على أنه
الستار غير توزيعية على دائما من جهة اليمين واليسار.